کرو، نہیں گیا۔ ہاں ماں۔ او شنگاڈری لو۔ اتھاں بل تے گاڈری نا پھل دی تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج پر، اور اج تساں کی دیساں جناب رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ جس طرح کہ تساں جاننے ہو کہ رٹھوعہ ہریام برج نی جیہڑی بھی نویں اپڈیٹ ہونی ہے، او سب تو پہلے تساں کی ماڑے چینل پر ملنی ہے۔ تے اج نے ولاگ وچ بھی جناب ایک سپیشل اپڈیٹ ہے، جس طرح کہ تساں ٹائٹل تکیا ہوسی اور تھمب نیل بھی تکی کے اندازہ لائی کندا ہوسی۔ بالکل جناب، جس طرح کہ روڈز جیہڑیاں انہاں نا سروے بھی ہوئی رہیا ہے، اس تو بعد جناب کٹنگ پروسیس بھی چلنا پیا، اور جس طرح اگے نیکسٹ انشاءاللہ ہوسی پروسیس، اسے طرح اے جیہڑیاں سلیبز ہیں جنہاں نے اوپر میں بیٹھے ہاں، فٹ پاتھ سلیب، اے جناب جیہڑا مڈل والا حصہ ہے اتھا پانے واسطے، اور جیہڑے وچ گیپ کافی جگہ پر خالی بھی ہے نا، اور کافی جگہ تو جیہڑا نا لوکاں انہاں سلیباں کی چائی کے تے بن بھی سٹی چھوڑیا۔ تساں کافی ولاگ ماڑے پرانے تکے ہوسن، کچھ اس طرح پھسائیاں بھی ہونیاں نی جی جگہ پر، ٹھیک ہے، اور کئی جناب اے سلیباں تروڑی بھی چھوڑیاں۔ تے اے سلیبز ہن جیہڑیاں جناب جتھا نویاں بنن لگیاں نا، اج تساں کی او دساں۔ اور جناب کتنا ہیوی گیج ہے جناب، اس نے اندر سریا یوز ہوئی رہیا ہوا، تساں کی او بھی جناب دساں۔ اور باقی جناب اس نی تیاری جیہڑی ہے نا، اج نے ولاگ وچ تساں تکسو۔ اور سب تو پہلے جناب تساں کی اتھوں منگلا ڈیم نا ویو کراساں، اور پھر جناب تساں کی لئی کے جلساں جتھے سلیبز تیار ہوئی رہی ہیں۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اے تکنے پیو جناب تساں ویو بن آلی روڈ نا، بڑا زبردست ویو آئی رہیا، کیونکہ سائیڈاں پر گرینری ہے اور پودے اور مڈل وچ روڈ ہے۔ کتنا خوبصورت ویو لگی رہیا ہے۔ کاش ساڑیاں جتنیاں بھی روڈز ہیں نا، انہاں نے سائیڈاں پر اسے طرح پودے ہون اور مڈل وچ روڈ ہوئے، اور اس نے بے شمار فائدے نے۔ ساڑی جیہڑا نا علاقے چوں گرمی جیہڑی ہے نا، او بھی گھٹ ہوئی جاوے، اور لوکاں کی جناب نا جیہڑا اکھاں کی سکون ملنا نا انہاں جگہاں کی تکی کے، اس نا تاں کیا ہی بات ہے۔ باقی اچھا تساں کی ہن دسنے آں ویو منگلا ڈیم نا۔ اے تکو، اے سامنے میں کافی ٹائم پہلے تساں کی دربار دسی سی، اور اس دربار نے کول ہن پانی پہنچی آیا ہوا ہے، اے تکنے پیو۔ اور کچھ دناں تک نا جیہڑا اے دربار بھی ڈبی جاسی اور قبرستان ہے نا جیہڑا، اے بھی ڈبی جاسی۔ اس سائیڈ پانی بالکل کول آئی گیا ہوا ہے۔ اج موسم جیہڑا ہے وہ ابر آلود ہے۔ لگنا یہ ہے کہ بارش جیہڑی ہے نا اج پھر ہوسی۔ جھڑ پے ہوئے نے اور صبح نی جیہڑی ہے نا بالکل دھپ جیہڑی ہے نا وہ غائب ہوئی ہوئی ہے۔ اے تساں ویو تکیا ہوا ہے جناب منگلا ڈیم نا۔ اور اچھو ہن جلنے آں تساں کی لئی کے جتھے سلیبز تیار ہوئی رہی ہیں نا، تساں کی او جگہ بھی دسنے آں۔ اور سلیبز نی جیہڑی ہے نا، فٹ پاتھ سلیبز نی جیہڑی، انہاں نی تیاری او بھی دسنے آں تساں کی۔ اے تکنے پے ساں کہ جیہڑے فٹ پاتھ سلیب جیہڑیاں بنن لگیاں نے، انہاں نے سانچے نے، اے تکنے پے او۔ جس سائز نیاں پہلے بنتیاں سن سلیباں، او سیم اوہے سائز ہے۔ اور انہاں نیاں جیہڑیاں سلیباں نا، او ہن اے تکو تیار ہوئیاں۔ سیمپل نے طور پر جیہڑا نا کچھ تیار ہوئیاں، اے تکنے پے او۔ کچھ سلیب جیڑیاں او تاں بنتی ہیں، لیکن ہے کہ جیڑا باقی جیڑی مڈل آلا جیڑا ایریا ہوئے نا، اتھے اے سلیباں بنسن۔ اور اتھوں تکی سکنے ہو کہ ہن بالکل ریڈی ہوئی گئی ہے۔ باقی اس سائیڈ پر جیڑا نا، اے جگہ تیار کرنے پے، کیونکہ بیس پہلے جگہ جیڑی ہے نا، او تھوڑی تیار کیتی سی۔ اس نے اوپر تکنے پے سو نشان، اے ساریاں سلیباں تیار ہوئی گئیاں۔ اے دیکھو، اے فٹ پاتھ سلیب ہے۔ اے جیڑا نا بالکل ہن اے مکمل ہوئی گئیاں۔ باقی اے ہے کہ جگہ ہن تیار ہوئی رہی ہے اور اک دم جیڑا نا ہن اگوں مزید جیڑیاں سلیباں نا اتھے تیار کرسن۔ اے تکنے پے ہن جگہ پکی کرنے پے۔ اے دیکھو۔ پہلے جگہ پکی ایتھے تک سی، اور اس تو اگے جیڑا نا ہن اے جگہ جیڑی ہے نا مزید ودھائی ہے، تاکہ اک ٹائم وچ جیڑا نا او زیادہ سلیباں جیڑیاں نا او تیار ہوئی سکن۔ ہن اسی کنکریٹ پکی کرنے پے۔ باقی جیڑیاں اے تیار ہوئیاں نے نا، کیونکہ گرمی کافی زیادہ ہے اور انہاں کی ترائی لانے واسطے اے تکنے پے اوپر گلا جیڑا ٹاٹ سٹیا ہوا ہے تاکہ اے مضبوط ہوئی جاون، اے بالکل فریش بنتی ہیں۔ انہاں کی چانے واسطے تکنے پے نا وچ تار جیڑی ہے نا، او وی لائی ہے نا۔ اک سٹیپ وچ جیڑیاں اے تیار ہوئیاں نا، اے 40 سلیباں جیڑیاں اک ٹائم وچ اے تیار ہوئیاں۔ ٹھیک ہے، اے ساریاں اے ریڈی ن۔ اے مڈل آلیاں جیڑیاں نے، اے اجے چائیاں کونی، باقی جیڑیاں نا تیار ہوئی گئیاں، او تکنے پے اس سائیڈ پر رکھیاں نے۔ اے تکو۔ جس طرح کہ روڈز نا کم جیڑا وے، او وی انشاءاللہ کمپلیٹ ہوئی جاسی۔ بہت جلدی جیڑا نا اس نے اپر وی ورک اور جیڑا نا اس نا سروے وغیرہ جیڑا ہر چیز مکمل کری لی ہے۔ اور باقی جناب جس طرح کہ کٹنگ پروسیس جیڑا تکنے پے ہو، او وی جناب کنٹینیو ہے۔ اور جیڑیاں اس نیاں فٹ پاتھاں نا، انہاں کی جناب اوپر سلیب رکھنے واسطے جناب سلیباں وی تیار ہوئی رہیاں۔ اور انہاں نی مضبوطی جیڑی ہے نا، انہاں سلیباں نی، اس نا تساں اتھوں اندازہ کر سکنے ہو کہ انہاں نے اندر تکو کہ سریا کتنا ہیوی گیج سریا جیڑا انہاں نے اندر یوز ہویا ہویا، تکی سکنے ہو۔ بعض ایسیاں سلیباں ہونیاں نا کہ انہاں نے اندر بالکل مائنر جیا جیڑا نا انہاں نے اندر سریا پیا ہونا وے، لیکن اس نا جیڑا تساں سریا تکی سکنے ہو کہ کتنا ہائی گیج سریا اس نے اندر تکو، یہ جنگلہ تکو۔ ہاں تکو۔ اس سریے نی میں تساں کی موٹائی چیک کرانا وا، یہ تکنے پے ہو۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ اس نا وزن وی کتنا ہے اور اس نی جیڑی مضبوطی ہے نا، اس نا تساں اتھوں اندازہ کر سکنے ہو کہ کتنا ہیوی جنگلہ جیڑا اس نے اندر پینا ہے۔ باقی اگے سریے پے ہوئے نے، جیڑا نا انہاں کی سانچے بنانے واسطے، او لمبائی لے رخ لے کٹے ہوئے نے بڑے، اور چھوٹے پیس نے جیڑے، او فی الحال اتھا کونی پے ہوئے۔ تساں کی او وی دساں جیڑے اس سائز توں اتھا توں اتھا تک لگے نے جیڑے، اے تکو۔ باقی اے لینتھ جیڑی ہے نا، او سامنے تکنے پے، تساں اتھا لینتھ لمبائی چ جیڑے کٹے نے، او وی اتھا پے ہوئے نے۔ اے ساری میں اج اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے کہ رٹھوعہ ہریام برج نا کم جیڑا وے، او ہر طرفوں جیڑا اس کی ایڈوانس لے کے چلی رہے نے۔ روڈاں نا سروے جیڑا وے، او وی ہوئی رہیا وے، اور اس تو علاوہ جناب کٹنگ پروسیس جیڑا ہوئی رہیا وے، اور اسلام گڑھ نی سائیڈ پر جیڑا کٹنگ پروسیس تقریباً مکمل ہوئی چکیا وے، اور ہن جیڑا نا اس سائیڈ پر نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، سریے نا، او انشاءاللہ شروع ہوئی جاسی۔ باقی جیڑیاں سلیباں، او تساں کی دسیاں کہ فٹ پاتھ سلیب ہن جیڑیاں، او وی بنانیاں سٹارٹ ہوئی گئین، اور اے تکی سکنے تساں کافی بڑی تعداد وچ جناب اتھا کوئی تیار وی ہوئی گئین، اور اج جیڑا نا اس جگہ کی جیڑا مزید وسعت دتی ہے۔ ویسے پہلے جیڑا نا اس جگہ تو لئی کے تے او جتھے تک تیار ہوئی ہیں اتھے تک سی، باقی لیکن اس نی سائیڈ جیڑی ہے ادھروں وی ودھائی ہے، اور اگوں جیڑی اس نی لمبائی سی نا، او وی تکی سکنے او کتھا تک لئی گئے۔ تے اس سارے ایریے وچ جناب اے سلیباں جیڑا تیار ہوسن، تے پھر جناب اے یوز ہوسن فٹ پاتھ اپنی جگہ پر، پلا نے اوپر جڑا مڈل والا حصہ جڑا ہے اس نے وچ وی، اور باقی جڑا اس چوں گیپ ہے او وی جناب سارا اس جگہ پر ساریاں سلیباں لگسن۔ تساں کی انہاں نے جنگلے وی دسے ن، اور جڑے انہاں نے جڑے فریم ہن، جڑے سانچے ہن، او وی تساں کی دسے ن کہ اے تکو جناب، انہاں کی اندر رکھنے ہن اور انہاں نے اندر پورا جنگلہ پانے ہن اور اپروں جناب کنکریٹ پئی جانی ہے اور پھر جناب فائنل اے لک آئی جانی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔